Ensuite, l'exercice 2, on considère l'endomorphisme f de R3 dans le matrice dans la base canonique I. A égale à 1, moins 1, 0, 1, 2, 3, 1, moins 2, moins 1. Donner une base de cœur de f et de images de f. Bien. Donc, كيف ما قلت لكم يعني الاف كتكتب ماتريس في واحد لا باز او لا باز فيغ باز. تري بيان. فاش كيقولوا لك الكير، دونك الكير دابا هذه هي ماتريس دو اف. دونك بحال قلتي اف دو اكس ايغالا ا اكس. هذه هي اف دو اكس. تري بيان. دونك اف دو اكس ايغالا 0 équivaut à x égale à 0. يعني بحال نفس سميتو هادي ماتريس ديال اف. تري بيان. دونك لاحظوا معايا مزيان، قال لك باز دو كير دو اف. دونك حنا اصلا باش نجبدو لا باز خصنا نجبدو شنو هو هاد الكير دو اف. دونك باش نجبدو الكير دو اف نفس الميثود. دونك سوا triple x, y, z, ou la grande x, c'est la grande x, égale à x, y, z, appartient à cœur f, équivaut, grande A fois grande x égale à 0, équivaut, la matrice 1, moins 1, 0, 1, 2, 3, 1, moins 2, moins 1. Fois quoi? Fois x, x, y, كيتكتبو كولون. هادو كيتكتبو كولون. z égale 0, 0, 0. Équivalence. Donc نديرو البرودوي. دونك اللي درنا البرودوي دونك نيشان غنديرو سيستيم لينيير. دونك ça fois ça x plus y plus z égale quoi? Égale 0. Moins x plus 2y moins 2z égale à quoi? Égale à 0. 0, 3y moins z égale à quoi? Égale à 0. Équivalence, donc système linéaire. X, première ligne, donc première ligne plus deuxième ligne égale à 3y moins z égale à 0. Donc, هذه هي نفسها بلا ما نكتبوها. Donc, le système admet un infinité de solutions, oui ou non? Très bien. Donc, équivalence. X égale à moins y moins z. Z égale à 3y, y égale à y. Équivalence. X égale à donc moins z, donc moins 3y. Donc x égale à quoi? y égale à y, z. واخا تكتب زي بدلات y و x بدلات y ولا y بدلات x و z بدلات x بحال ولا x بدلات z و y بدلات z بحال نفس يعني نفس النتيجة. متفقين؟ دونك هادي حد ساهلة دغيا درتها. دونك 3y z égale à 3y. Ok, x égale à quoi? Moins y moins z. Donc moins 3y moins y égale à moins 4y. Très bien. Donc cœur de f. Donc ça équivaut x, y, z égale à quoi? X égale à moins 4 y, 3y. Donc cœur de f égale vecteur de E1 avec E1 égale moins 4, 1, 3. Ok? Donc, alors, B égale à E1 est une base de cœur de F.
قالت لنا ليماج دو اف. دونك ليماج دو اف. دونك ليماج دو اف يمكن لينا نجبدوها بلا باز كانونيك. دونك لا لاحظتو معايا هادو راهم اشنو؟ دونك هادو دونك هادي اف دو او ان لا باز كانونيك ايغالا او ان موان او دو اف دو او دو ايغالا كوا من لي ماتريس. كنتبدا من لي ماتريس او ان بليس دو او دو بليس 3 او 3 اف دو او 3 ايغالا كوا. يلاه دابا شوفو دابا نتوما واش فهمتوها. هي او ان moins 2 E2 moins O3. Ok. Donc ça, donc l'image, donc ça c'est l'image y1. Donc on va aller comme ça. Donc ça c'est l'image y1. اللي كيساوي هو 1 موان 0 اوكي ايكال ايبسيلون 2 اللي كيساوي 1 2 3 ايكال ايبسيلون 3 اللي كيساوي 1 موان 2 موان 0. كنجبدو من لي ماتريس. دابا هادو هما الفيكتور كولوم. دونك شنو هي ليماج دو اف؟ دونك l'image de f égale le vecteur de epsilon 1, epsilon 2, epsilon 3. Alors, voici l'epsilon 1, epsilon 2, epsilon 3 libre. Donc, montrons compte maintenant. Alors, b prime égale à epsilon 1, epsilon 2, epsilon 3 est une base de l'image de f. On dit car b' est libre. On dit non libre. Ok. Donc soit f نفس الميثود alpha bêta gamma réel tel alpha fois epsilon 1 plus bêta fois epsilon 2 plus gamma fois epsilon 3 égale quoi? Égale 0. 0 de quoi? De R3. Oui. Et endomorphisme équivaut. Donc epsilon 1, donc alpha. epsilon 1 1 moins 1 0. ولا عندنا واحد الحاجة أخرى نتجدو الديمونسيون ديال هذا بالنسبة لنا الديمونسيون أولا نغوندو أ ونعرفو واش هادي ليبر ولا لا. طيب دونك عندنا دو ميثود نديرو هاد الميثود نكملوه بليس بيتا epsilon 2 1 2 3 plus gamma 1 moins 2 moins 1 égale quoi? Égale à 0 0 0. Équivalence système linéaire alpha plus bêta plus gamma égale à 0. Moins alpha plus 2 bêta moins 2 gamma égale à quoi? Égale à 0. Donc 0, 3 bêta moins gamma égale quoi? Égale 0. Équivalence. Donc non. ماشي باش واقيلا حيت اصلا بلاتي نكملو نشوف الفا بليس بيتا بليس غاما يبقى كوا يقال 0. دونك صا بليس صا دونك 3 بيتا موان غاما يقال 0. دونك صا يقال دونك ادمي فين جيت دوزو درنا فكر انا نسيت. دونك لاحظوا معايا كاينش هادي لاش. دونك هذا epsilon 2 est une base de l'image f car epsilon 3 كتكتب على شكل
2 دونك كنكتبوها على شكل موان 2 دونك 4 إبسيلون 1 ياك موان 2 دونك ولا بلاتي كار مثلا نديرو إبسيلون 1 إبسيلون 2 نون كولينيير دونك ليبر صافي. هاد إبسيلون 3 كتكتب على شكل E1 و E2 غنكتبلو كيفاش. دونك نحاول نجبدها 3 دونك هنا موان E1 دونك إبسيلون 3 إيكال ألفا فوا إبسيلون 1 بليس بيتا فوا إبسيلون 2 إيكيفو إبسيلون 3 إيكال كوا 1 موان 2 موان 1 إيكال كوا ألفا إبسيلون 1 1 موان 1 0 بليس بيتا إيكال كوا فوا 1 2 3 اوكي إيكيفو سيستيم لينيير باش نجبدو ألفا و بيتا شحال كيساويو. دونك ألفا بليس بيتا إيكال 1 اوكي موان ألفا بليس 2 بيتا إيكال كوا إيكال موان 2 3 بيتا إيكال موان 1 إيكيفو ألفا إيكال 1 موان 3 1 موان بيتا. دونك لاحظوا معايا هنا بيتا إيكال موان 1 sur 3 دونك موان بيتا دونك 1 sur 3 إيكال 3 دونك 4 sur 3. Très bien, donc alpha bêta كاينين. دونك كار إي إبسيلون 3 إيكال ألفا اللي هي 4 sur 3 إبسيلون 1 موان 1 sur 3 إبسيلون كوا 2. طيب دونك نتمنى تكونوا استفدتوا يعني كيف ما قلت لكم هنا كيفاش بالتالي. دونك هذه تقدر تفيدكم شي حاجه مثلا يقول لك اون ديدوي كو إبسيلون 3 إيكال 4 sur 3 إبسيلون 1 موان 1 sur 3 إبسيلون 2 أو لو مونطري كو سا. دونك دير سيستيم لينيير وتحسبها. دونك كما قلت لكم يعني هذه ماشي الطريقه الوحيده كاين طرق اخرى مي يعني هذه يعني ساهله دغيا كتخرج بها. دونك نتمنى تكونوا استفدتوا من ديك الجزء. باش نمروا ليكزارسيس 3.